ویور مشین اس ویلے بالکل چوکے وچ ہے، سو دیکھن لگے ہوئے ہو، اور اس چوکے کی مکمل کرنا نے، اور ادھروں مکمل کری کے اس چوک پورے کی، تے فیر ادھروں واپس جاسن، جس سائیڈ اپروں کل اسفالٹ شروع کیتی سی، بیرل آلی سائیڈ۔ اور اس سائیڈ پر جیہڑے ایگزٹ پوائنٹ بنائے سن، سائیڈاں پر تساں تکنے لگے، دوواں سائیڈاں پر دیواراں بنائیاں سن، مثلاً سائیڈ وال، انہاں کی مزید شٹرنگ لائی کے نا ہور زیادہ اس نے اندر کنکریٹ بھرن لگے اور اس کی اچا کرن لگے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 25 اگست اور دن ہے بدھ نا۔ اور اس ویلے موجود ہاں رٹھوا ہریام برج اسلام گڑھ سائیڈ۔ اور اس ولاگ نے اندر تساں نال ڈیٹیل شیئر کرساں، پلی نی بیس وچ پتھراں نا کم جیہڑا سی، او کتھے تک پہنچیا، اور بیک گراؤنڈ تساں تکنے لگے ہو منگلا ڈیم نا لیول بھی اپ ہوئی رہیا ہوا ہے، اور اس تو بعد فیر تساں لے کے جاساں ٹاپ والی سائیڈ پر، اور بیرنگ پیڈ نی تبدیلی کتھے تک پہنچی ہے، اور اس ویلے کیا کم ہوئی رہیا ہوا ہے، او بھی تساں نال شیئر کرساں۔ اور فیر انشاءاللہ میرپور سائیڈ اپروں تساں کی اسفالٹ پروسیس جیہڑا ہے نا، اس ویلے کتھے تک پہنچیا ہوا ہے، او بھی انشاءاللہ اینڈ وچ لازمی شیئر کرساں۔ تے اچھو ہن کنٹینیو کرنے آں اج نا خوبصورت جا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی ویورز، فائنلی تساں ویو تکنے پے ہو منگلا ڈیم نا اور پلی نی بیس نا نظارہ بھی سامنے تساں کی نظر آئی رہیا ہوا ہے۔ اور بن نا جیہڑا کارنر ہے نا، وہ بالکل ڈبی گیا سی۔ اور اس سائیڈ اپروں اگر صحیح دساں نا، کل تساں تکیا سی سٹارٹنگ وچ اس جگہ پر پتھر لان لگے سن اور ایک کارنر جیہڑا نا، اس کی نا مکمل کیتا ہوا ہے۔ اور پانی کیاں کہ اس سائیڈ اپروں کافی اپ ہوئی رہیا ہوا ہے۔ پارلی سائیڈ پر بھی ایکسکیویٹر کھڑی کے نا، تے او تکنے لگے نشان تساں کی نظر آئی رہے نے، ادھروں بھی پانی بند کرنے نی کوشش کیتی ہے نے۔ تے اس سائیڈ پر جیہڑا نا خاکہ شاکہ پائی کے مڑی کا ہن اس نے اپر پتھر لانے شروع کیتے نے۔ اس سائیڈ اپروں کافی زیادہ پتھر تکنے لگے ہو تساں، جیہڑی مڈل ہے نا، اس نے وچ بہت زیادہ پتھر رڑی کے گئے، کیونکہ اتھوں جتنے پتھر سن سارے وچ لے گئے۔ دوبارہ تو انہاں پتھراں کی کڈسن اور اس سائیڈ اپروں مزید پتھر جیہڑے نا، وہ اس سائیڈ اپر چڑھسن اور ادھروں یہ سلوپ جیہڑی ہے نا، اس کی فائنل کرسن۔ اے سی جناب اس سائیڈ نی اپڈیٹ، اور اس وجہ تو میں اس سائیڈ اپروں اج ولاگ سٹارٹ کری رہیا واں۔ اور ہن اچھو جلنے آں اگے اور مزید تساں کی ورکنگ دسنے آں، کیونکہ کافی جگہ سن جیہڑیاں اس نے چ جیہڑیاں سائیڈاں سن نا، اس نے وچوں پانی اندر گیا ہوا ہے اور جائی کے بن آلی جیہڑی بیس آلی سائیڈ ہے نا، ادھروں جائی کے پانی ایگزٹ ہویا ہوا ہے۔ جس طرح تساں کی کنکریٹ نظر آئی رہی ہے نا، اس طرح فیر اگے جتنے ایریا چوں پانی اندر گیا نا، اس جگہ پر انہاں ٹوئے کڈے نے ایکسکیویٹر نال، گڑا کڈی کے نا مڑی کے اس نے وچ کنکریٹ کیتی ہے تاکہ اتھوں پانی وچ نہ جائے۔ اگے جلی کے تساں کی او جگہ وی دسنے آں، بالکل اسے نے رستے وچ ہی آئی رہی ہے او جگہ۔ اور جس جس جگہ پر گڑے پے سن نا، او سارے گڑے انہاں بند کیتے نے۔ باقی اس سائیڈ پر تساں تکنے لگے ہو کہ پتھر جیڑے نا، او کافی زیادہ اس سائیڈ پر گئے ہوئے نے۔ اے دیکھو۔ اور اے سارے پتھر سلوپ وچ لاسن۔ اچھا، ہن جلنے آں مزید اگے، تے تساں کی جس جگہ پر گڑے ہوئے نا، او ساری صورتحال دسنے آں کہ ادھر کس طرح انہاں کنکریٹ پائی ہے اس جگہ چ۔ جی ویورز، اے تکنے لگے ہو، اے ایہہ جی جگہ سی جس جگہ پروں پانی اندر گیا ہوا ہے اور جائی کے بنوں بن چوں نکلیا ہوا ہے، اور اس جگہ پر پورا گڑا کڈیا نے ایکسکیویٹر نال اور مڑی کے اس نے اندر کنکریٹ پائی چھوڑی ہے نے۔ ایہہ اجے بے شمار پوائنٹ ہیں، لیکن اس کی میں ایک ایگزامپل دسی ہے۔ اور اچھا، ہن جلنے آں ٹاپ والی سائیڈ پر اور تکنے آں کہ اس ویلے ٹاپ اپر بیرنگ پیڈ نی تبدیلی کس جگہ پر پہنچی اور اس لے کیا کم ہوئی رہیا ہے۔ فائنلی ہن رٹھوعہ ہریام برج اسلام گڑھ سائیڈ اپروں ٹاپ اپر انٹر ہوئی گیا اور سامنے کرین ایکٹیو ہے اور بندے کم کری رہے ہیں اور تکنے آں کہ اس ویلے کیا صورتحال ہے بیرنگ پیڈ نی تبدیلی نی۔ جس لے وی نویں بیم اپر کم شروع ہو رہا نا، اس لے سیڑھی جیڑی ہے او مسٹ لگنی ہے۔ ایک سائیڈ اپر تے نارمل سیڑھی ہونی ہے جیڑی فولڈنگ نی اپنی بنانے، لیکن اے جیڑی ہے نا، اس نے چ جیڑے آفیشلز وغیرہ اچھنے نا، او اس کی چیک کرنے واسطے اگر بیس آلی سائیڈ اپر جانا چاہنا تے اس کی اس طرح سلوپ کری کے لانے تاکہ آسانی نال بندہ بیس آلی سائیڈ اپر لگا جائے۔ اوہ بندہ جائی سکنا وا جس کی پانیاں کی تکی کنے چکر وغیرہ نہ اچھنے۔ میکی پانی تکی کنے اپروں ٹاپ اپروں میں تکنا نا، تے میکی چکر اچھنا شروع ہوئی جانے نا، تے بڑا مشکل ہے۔ ہاں، جتھے ڈرائی جگہ سی نا، اتھوں میں بیس وچ جانا رہیا واں۔ تساں کی اندر نا سارا ویو دکھایا ہوا ہے، سارا پروسیس دکھایا ہے، کس جگہ پر بیرنگ پیڈ لگے ہونے ہیں، کس جگہ پر جیک لگے ہونے ہیں، کس طرح اس نی ورکنگ ہونی ہے، کس طرح اے چان ہونا ہے، ایکسپینشن جوائنٹ نی کیا جی لک ہوئی جانی ہے، پیمانے کس طرح کم کرنے ہیں، ایوری تھنگ۔ تساں کی فرسٹ ولاگ وچ ساری ڈیٹیل دسی سی، اس تو بعد لاسٹ تقریباً کوئی 4-5 دن پہلے وی تساں کی اندر نی ساری صورتحال جائی کے دسی سی کہ کس طرح جناب تبدیلی تو بعد اس نا ویو ہونا ہے اور فولڈنگ کس طرح لگنی ہے، اے وی کل تساں تکیا۔ بڑی محنت نال اور بڑی مشکل نال اتھا بندے کم کرنے ن، اس فولڈنگ کی ہر ایک بیم پر لان لگے ہوئے۔ سوچا کیا ہوا ہے، یہ سیڑھی سی اور اس کی اس جگہ پر فکس کر چھوڑیا نے۔ اور بیرنگ پیڈ بھی بیس والی سائیڈ پر ہے، نواں پیا ہوا ہے۔ اور پیمانے جڑے نے، او بھی سیٹ کری چھوڑے نے۔ اور اے دوئے بیم چکن ہوسن، اور اس نے اپروں کرین ہے نا جڑی، اس کی ہن اگلے بیم اپر کرن لگے، کیونکہ اس بیم نے اوپر کرین کھلتی سی، ساری ورکنگ مکمل ہوئی گئی ہے۔ بیس وچ بندے لے گئے نے اور ہن جیک آن ہوسن اور بیرنگ پیڈ نی تبدیلی شروع ہوئی جاسی۔ جس طرح کہ تساں پتہ ہے نا کہ جس لے کم سٹارٹ ہونا نا، پھر کمپنی نی گڈی جیڑی ہے نا، او وی اس نے اپروں، یا ایک موٹر بائیک ہونا نا، او وی اس نے اپروں نہیں گزری سکنا۔ اور اس جگہ پر تکن لگے ہو، بند کر چھوڑیا نے رستہ، فولڈنگ لائی کے۔ اور یہ صورتحال اس سائیڈ پر ہے، کرین تکو باہر لئی گئی ہے اور اس جگہ اپنی فولڈنگ لائی کے نا ادھروں انٹری بند کر چھوڑی ہے۔ اے لان لگے نے فولڈنگ تکو۔ ہائیڈرولک سسٹم بالکل تیار اور کیبلاں، ایوری تھنگ، ہر چیز جناب ریڈی ہے۔ جسٹ ہن اتھوں سوئچ آن کرنا میں اور اس نا پریشر جڑا نا وہ بننا سٹارٹ ہوئی جاسی۔ اور دوواں سائیڈاں پر پیمانے جڑے نا وہ بھی فکس کیتے۔ السلام علیکم۔ زہرا لے، کی حال ہے؟ الحمدللہ۔ والو۔ ٹھیک ہو؟ کم ٹھیک جا رہا؟ الحمدللہ۔ گرمی زیادہ تے نہیں ہے؟ بس ہن نہیں پتہ لگدا۔ نہیں پتہ لگدا، عادی ہو گئے نا۔ عادی ہو گئے۔ ہاں، تھلے تے زیادہ گرمی ہوسی۔ جے پتہ ہے کہ دو دفعہ گیا نا، اوئے ہوئے ہوئے۔ نیچے ہوا نہیں ہے نا، حبس زیادہ ہے۔ بالکل۔ اور ٹھیک جائی رہا کم؟ اور پیمانے جڑے نا 20 پر فکس ہیں۔ اور ہن تھوڑی دیر تک ایکسپینشن جوائنٹ جڑے نا، اے کھلنا سٹارٹ ہو جاسن، جیسے جیسے جیک ٹاپ اپر جانے جاسن۔ فائنلی موٹراں آن ہوئی گیاں نا، آئل وغیرہ پورا کیتا نے اور ہر چیز نا بالکل ریڈی کری گیا۔ ہن جیک آن ہوئی گیا۔ آہستہ آہستہ ریڈنگ جڑی ہے نا، او ہن اپر جانی جاسی۔ یہ سارا جناب ساں ادھر نا پروسیس تکیا ہوا ہے۔ اسے طرح بیرنگ پیڈ نی تبدیلی اج بھی جاری ہے اور اسے طرح ہن جیسے جیسے جیک اوپر اچھنا جاسی، بیس وچوں گیپ لبسی، پرانے بیرنگ پیڈ کڈی کے نویں لائی چھوڑسن، ٹھیک ہے۔ یہ ہے جناب ادھر نی صورتحال۔ اچھا، ہن کنٹینیو کرنے آں اور جلنے آں میرپور سائیڈ اور تساں کی ادھر نی جیڑی اسفالٹ نی اپڈیٹ ہے نا، او بھی دینے آں، کیونکہ لاسٹ ولاگ اساں سٹارٹنگ نا سارا ویو تکیا سی اور اس ویلے ہن تکنے آں کہ کس جگہ تک پہنچے ن۔ اور اس تو علاوہ نالیاں نے جڑے ایگزٹس ہن، او بھی اساں تکے سن بنن لگے ہوئے ہن۔ اور اس جگہ پر اس لے لیبر کیا کم کری رہی ہے۔ باقی انشاءاللہ اساں کی جانے آں جڑے کل فلیگ لان لگے سن نا، اس نا ویو بھی تکانے آں کہ کتنے ایریا چ لائے نے۔ اس جتنے بھی اساں کی پول نظر آئی رہے نے، انہاں ساریاں پر لاسن۔ کل کافی ایریا جڑا انہاں نا کور کیتا ہوا ہے، جانے آں او بھی تکنے آں۔ تے اچھو ہن کنٹینیو کرنے آں اپنے سفر کی۔ فائنلی پہنچی آئے ہیں جناب ہن پلی نمبر 1 نے بالکل آغاز اچ، اور اس سائیڈ پر جڑے ایگزٹ پوائنٹ بنائے سن، سائیڈاں پر تساں تک لگے دوواں سائیڈاں پر دیواراں بنائیاں سن، مثلاً سائیڈ وال، انہاں کی مزید شٹرنگ لائی کے نا ہور زیادہ اس نے اندر کنکریٹ بھرن لگے نے اور اس کی اچا کرن لگے نے۔ تاکہ جسلے پانی پریشر نال اچھسی نا، تے پھر اتھوں سائیڈاں اپروں پانی باہر نہ جاوے۔ اور دوسری سائیڈ پر بھی سیم یہ ورک کنٹینیو ہے، کیونکہ اس نی بیلنسنگ جڑی ہے نا، وہ گولائی جی کرن لگے ہوئے نے، اور اس وجہ تو پہلے جڑی سائیڈ وال انہاں لائی ہے نا، اس نے اوپر مزید دوواں پاسے شٹرنگ اس سائیڈ بھی لان لگے نے، یعنی کہ سیم ورک ہوئی رہیا ہوا ہے اس سائیڈ بھی اور اس سائیڈ بھی۔ اے سی جناب دوواں سائیڈاں نی ایگزٹ نی سٹوری، اور اساں تکیا کہ مزید سائیڈ وال جڑی ہے نا، اس کی اچا کرن لگے ہوئے نے۔ اور اس سائیڈ پر ڈائریکٹ منگلا ڈیم نے اندر پانی لگا جاسی۔ اچھا، ہن جلنے آں بالکل تساں کی اس جگہ پر لے کے، جس جگہ پر اسفالٹ پروسیس اس ویلے کنٹینیو ہے۔ لاسٹ ولاگ تساں کی کمپلیٹ ڈیٹیل دسی سی اور اس نے سٹارٹنگ نا سارا ویو دسیا سی، اور اس ویلے تکنے آں کہ اسفالٹ پروسیس کتھا تک پہنچیا ہوا ہے۔ گڈیاں نا کیو جیہڑا ہے وہ اس سائیڈ پر لگی رہیا ہے، کیونکہ واپس انہاں اس ٹریک پر اچھنا ہے اور اس سائیڈ پر صبح اتھوں کنٹینیو کیتا سی نے۔ یہ ساری اسفالٹ جیہڑی ہے نا انہاں مکمل کیتی ہے۔ اس جگہ پر تساں کی سٹارٹنگ نی ساری اپڈیٹ دتی سی۔ اے تکنے پے او، فائنل لیئر پئی رہی ہے میرپور سائیڈ پر، اور چانسز ہیں کہ اج اس کی بالکل قریب لئی جاسن۔ یہ سارا ایریا انہاں بالکل کمپلیٹ کیتا نے، اور لگنا یہ ہے کہ اس طرح بالکل چوکے وچ پہنچی گئے۔ اس سائیڈ پر بھی اسفالٹ نے نال جیہڑا ایریا بچنا نا، جس طرح کل تساں کنکریٹ پروسیس دسیا سی بالکل اینڈ نا، او اس سائیڈ پر بھی اج کنکریٹ پاسن۔ اور اس ویلے جناب پیور مشین بالکل چوکے نے وچ پہنچی آئی ہے۔ آ تکنے پے او۔ اور اس چوک کی ہن مکمل کرنا نے۔ اس ویلے موجود ہاں چوکے وچ، اور جیہڑا مین چوک اس جگہ پر پہلے بنتی سی، اس کی اس جگہ پر بالکل ختم کر چھوڑیا نے، اور اس نا نواں نقشہ آئی رہیا ہوا، اس نے مطابق اس جگہ پر چوک بنسی، اور جیہڑی سامنے والی روڈ ہے، جس فٹ پیری تکنے پے نا، اس کی بھی جیہڑا نا اتھوں کچھ جگہ پر جیہڑا تروڑسن، اور پھر مڑی کہتا ایک خوبصورت جا ٹریک بنسی، اور اس نے اپروں جس سائیڈ پر تساں جانا چاہنے ہو نا، اس ٹریک کی تساں یوز کری کے ادھر جائی سکنے ہو۔ اور اس ویلے پیور مشین بالکل چوکے نی جیہڑی ہے نا، وہ اسفالٹ پروسیس کری رہی ہے۔ اور اس سائیڈ پر تساں دسیا سی، کٹ لائی کے ادھروں تکن لگے ہو، اس کی بالکل لیول کیتا نے۔ سٹارٹنگ اس لاسٹ ولاگ نے تکیا سی کہ کس جگہ پر اسفالٹ پروسیس شروع ہویا سی، اور اس ویلے چوکا چائی گئے اور اس چوکا کی مکمل کرسن، اور اس کی مکمل کری کے مڑی کے ادھروں پھر واپس جاسن۔ پیور مشین اس ویلے بالکل چوکا وچ ایسا تکن لگے ہوئے ہو، اور اس چوکا کی مکمل کرنا نے، اور ادھروں مکمل کری کے اس چوک پورے کی تے پھر ادھروں واپس جاسن۔ جس سائیڈ پر کل اسفالٹ شروع کیتی سی، بیرل والی سائیڈ پر، میرپور سائیڈ، اور ادھروں بن والی روڈ جیہڑی ہے نا، اتھے تک اے فائنل لیئر جیہڑی ہے نا، اس کی مکمل کرسن، اور پھر اس طرح میرپور سائیڈ پر اسفالٹ پروسیس جیہڑا مکمل ہوئی جاسی انشاءاللہ۔ خوبصورت جا ویو تکی رہے ہو، مین کوٹلی روڈ سامنے تساں کی نظر آئی رہی ہے، اور اس نے بالکل نال ٹچ ہوئی رہی ہے روڈ، اور ادھروں کٹنگ کری کے، تساں کی کٹنگ جس لے کیتی سی، او وی دسیا سی، ادھروں جو ہے نا نالی جی بنائی ہے نا، اور اس نے پر اسفالٹ جیہڑی ہے نا، وہ سپرے کیتی ہے، تاکہ ادھروں بالکل نال اس نے جڑی جائے روڈ۔ مڈل لائن کرنے واسطے ادھر وی وخت پیا نے، تک ڈوریاں شوریاں لئی کے سرویئر تے نویں نشان جیہڑے نا، او لان لگے ہوئے نے، کیونکہ اس سائیڈ اپروں بالکل نشان کونی، اور اے سائیڈ ادھروں مکمل کری کے نا، مڑی کے اے سائیڈ جیہڑی ادھر ہے نا، اس رخ کی وی اے اسفالٹ کرسن۔ اس وجہ تو نویں نشان جیہڑے نا، او لگن لگے ہوئے نے۔ فائنلی تساں ہن ڈرون شاٹ تکنے پے او، اور رٹھوا ہریام برج نی روڈ فائنل لیئر جیہڑی ہے، او بالکل اسلام گڑھ سائیڈ پر سٹارٹ ہوئی سی، پلا نے نالوں، اور مین کوٹلی روڈ پر آئی گئے۔ اس جگہ پر بڑا خوبصورت جا چوک بنسی اور ساریاں سائیڈاں پروں انٹرنس ملسی اے رٹھوا ہریام برج پر جانے واسطے۔ سنگل سائیڈ سٹارٹنگ لیئر جیہڑی ہے نا، او اس سائیڈ پر پئی ہوئی ہے اور اس نے پر اج فائنل لیئر پئی رہی ہے، کیونکہ اس سائیڈ پر دو لیئرز ہیں۔ اور اس سائیڈ پر تساں تکنے پے او خوبصورت جا کوٹلی روڈ میرپور نا، اور مین روڈ پر ٹریفک چلی رہی ہے۔ اور اس چوکا کی اج مکمل کرنا نے، اور ادھر بیک مڑی کے جاسن پل آلی سائیڈ پر۔ اور اس طرح پھر اج چانسز ہین کہ میرپور سائیڈ پر فائنل لیئر مکمل ہوئی جاوے۔ انشاءاللہ نیکسٹ ولاگ تساں کی کمپلیٹ ڈیٹیل دیساں کہ اج کتھے تک اسفالٹ مکمل ہوئی ہے۔ اس سائیڈ پر روڈ بالکل مین کوٹلی روڈ نے نال اٹیچ کر چھوڑی ہے، اور جس جگہ پر کٹ لائے سن نا، انہاں کی لانے نا مقصد ہی ایسی کہ اتھوں بالکل برابر ہوئی جاوے روڈ، اور اتھوں جمپ جڑا نا بالکل نہ ہوئے۔ اور کل اکھڑے نا، اس نے ٹاپ اپر انہاں اسفالٹ اس وجہ تو نہیں پائی۔ اور اے تکن لگے ہو، اے ہن اس نے لک بنی گیا، جس جگہ پر انہاں کٹ لائی کے نا کھدائی کیتی سی، اس نے بالکل لیول اچ کری گئے۔ جی ویورز، اے سی اس وقت تک نی تازہ ترین اپڈیٹس ہوں گی اسلام گڑھ سائیڈ پر لے کے میرپور سائیڈ تک کمپلیٹ ڈیٹیل دسی ہے۔ اور بیرنگ پیڈ نی تبدیلی جڑی ہے وہ بھی کنٹینیو ہے، اور اس وقت لگے ہو کہ اسفالٹ پروسیس جڑا ہے وہ میرپور سائیڈ چوکے پر پہنچی ہے، اور چوک کی فائنل کری کے واپس پھر جاسن بیریل والی سائیڈ، یعنی کہ جس سائیڈ پر پل بنتے ہیں۔ تے انشاءاللہ نیکسٹ جڑا ولاگ ہوسی اس نے سے کمپلیٹ ڈیٹیل دیساں کہ اج اسفالٹ پروسیس کس جگہ تک مکمل ہویا ہوا ہے۔ اس ولاگ چ ہن مکی اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔